ملک انصر دا کوئی اتا پتہ کونی، کیونکہ اوکوں جمعے والے دی جݙݨ ہی چھٹی ہووے تاں میری دکان تے لازمی آندا ہے، لیکن او نہیں آ سڳا۔ اصل تے تھوڑی پرابلم ہے، تھوڑی صلح کیتی سے، صلح دے وچ اوندے نال شودے دے پیسے ٻہوں چوکھے چوکھے لڳے۔ تاں اوندا کوئی 2500 روپیہ لوایا ہے۔ او ایں لوائے سے کہ صلح تھئی ہے تے قصور اوندا ہے۔ ایں وجہ توں نا اوندے پیسے لڳ چکے۔ اتنا سوہݨا موسم بݨا کھڑا ہے نا، کیا ہی بات ہے۔ تاں ݙکھینا تہاکوں میں، بالکل چار چدھاروں بدل ہی تے ݙیکھو۔ ٹھڈی ٹھڈی ہوا گھلی کھڑی ہے تے بڑا ہی مزہ ݙتی کھڑی۔ بڑا سوہݨا موسم بݨ ویندا ہے، بارش دا تاں کوئی ناں نشان کونی، حالانکہ رات کوں نا چنڳا بدل اندھاری آئی ہے، لیکن نا بارش ول وی نہیں ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد و آل محمد۔ بھئی کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ بھئی جئیں دوست حالے تک میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا تاں پلیز جلیبی والے 2 کوں سبسکرائب کر گھنے، جلیبی والا فالو کر گھنے، تے جلیبی والا ایندے اتے ٹک ٹاک تے وی فالو کر گھنے۔ بھئی جتنے دوست احباب ہیوے، تاں بھئی پچھلے ولاگ دے وچ تہاکوں سارا حال حقیقت ݙتی ہے۔ تاں بھئی ایں ٹائم نا بڑا سوہݨا موسم بݨ چکا ہے۔ میں ہݨے آیا، اپݨی دکان دے اتے آیا کھڑا، بالکل بیک سائیڈ دے اتے سامݨے ݙیکھو۔ تے میں نا اتھائیں آ کے ولاگ سٹارٹ کیتا تے اتنا سوہݨا موسم بݨا کھڑا ہے نا، کیا ہی بات ہے۔ تاں ݙکھینا تہاکوں میں، بالکل چار چدھاروں بدل ہی تے ݙیکھو۔ ٹھڈی ٹھڈی ہوا گھلی کھڑی ہے تے بڑا ہی مزہ ݙتی کھڑی ہے، اتنا مزہ ݙتی کھڑی ہے، کیا ہے بات ہے، کیا بات ہے بھائی۔ تاں بھائی ہوا ایویں نا ہاں دے اتے پوندی کھڑی ہے، سکون ہے۔ تاں میں تہاکوں ݙسا وی ہے پچھلے پچھلے ولاگاں دے وچ، ݙو ترے ولاگاں ٹپ کے تے پچھلے ولاگ دے وچ وی ݙسا ہے بھئی 1 جولائی توں 6 جولائی تک اندھاریاں بارشاں ہن۔ تاں حالے تک تاں بڑا سوہݨا موسم بݨ ویندا ہے، بارش دا تاں کوئی ناں نشان کونی، حالانکہ رات کوں نا چنڳا بدل اندھاری آئی ہے، لیکن نا بارش ول وی نہیں ہے۔ تاں انشاءاللہ اللہ پاک کول دعا تاں منگنے ہیں، اللہ پاک بارش وی ݙیسی۔ تاں حالے تک تاں کوئی بارش دا ناں نشان کونی۔ تاں بالکل آیا اپݨی دکان دے اتے آ کے ولاگ سٹارٹ کیتا سے، ولاگ سٹارٹ کیتا سے۔ ولاگ سٹارٹ کرݨ توں بعد بالکل نا حالے تک تاں میری دکان دے اتے کوئی یار دوست احباب ہی نہیں آیا۔ انصر صاحب ہݨی پتہ نہیں کتھاں غائب ہن۔ تاں اللہ تعالیٰ بھلا کرے، سانول اپݨی دکان تے، یوسف مستوئی ٹر ڳئے، او ٻئے ٹر ڳئے۔ حالے تک تاں کوئی اتھاں ہے کونا، حالے تک کلاں جیڑھے ویلے رات تھیندی ہے، رات کوں کٹھے تھی ویندے ہیں۔ تاں ویور تہاکوں پچھلے ہک میں ولاگ دے وچ ݙسا ہئی کہ نا میرے بونڈے کوں درد ہے، بونڈے کوں درد ہے، کھٻا ہتھ نا بھئی جیویں مسے ویندا تے او چھوٹے لا ہک واری کنڈے کنڈے تھیندے ہن تے ولا مسے ونڄݨا تے ایویں ایجھے طریقے نال نا تھک ویندا ہے۔ ٻیا زنجیر دے نشان ہک ہے تے او زنجیر دا نشان نا نال والے پاسا نا بالکل ݙکھیندا۔ میں اوندی ڈاکٹر کوں چیک کروایا، دوائی شوائی گھدی ہئی۔ اوں دوائی نال نا بس اوں ویلے تاں اثر پئے ویندے، اوندے بعد ولا اوویں تھی ویندے۔ اگر میں سم ونڄاں نا، او مسمݨ پئے ویندے۔ تاں بندے کوں بڑا ݙر لڳدے اڄ کل نا، جیڑھے حالات ہن تاں بس لو ونڄو سہی، او آہدن بھئی دل دا مسئلہ ہے۔ اللہ پاک ایجھے بیماریاں توں محفوظ رکھے، اللہ پاک اپݨی حفظ و امان وچ رکھے، کہیں کوں ایجھی مصیبت نہ ݙیوے۔ لیکن نا بندے کوں بڑا ݙر لڳدے انہاں ڳالھیں توں، بھئی ڈاکٹر اڄ کل نا ٹھوک ݙیندن۔ ٻیا ہک ڈاکٹر کول ونڄو نا، چھی گولیاں لکھسی۔ چھی گولیاں توں بعد نا او آہدے چھی گولیاں جو پنج جو اثر نہ کرن، چھیویں تے ونڄ اثر کریسی۔ تاں او وی ٹھا پھا مچائی ٻیٹھن انہاں کماں تے۔ اللہ، میں انہاں دے ایجھے ڳالھیں خلاف نہ کریندا پیا کہ بھئی آکھݨ دا مقصد اے ہے کہ بھئی نا جیویں بندے کوں پراپر پتہ ہوندا ہے نا، اوویں پتہ نہیں لڳدا انہاں کوں۔ تاں سارے ڈاکٹر وی ہکو جیہے نہیں، سارے، کئی چنڳے وی ہن، جیڑھا ہکو گولی لکھ ݙیسن، ہکی گولی نال آرام آ ویسی۔ ہݨ اے سمجھ نہیں آندی بھئی ایں بونڈے کوں کیوں درد پوندا ہے، کیا وجہ ہے؟ اللہ پاک کول دعا ایہو ہے کہ اللہ پاک صحت تندرستی ݙیوے، سوہݨی صحت ݙیوے، تاں انشاءاللہ ویندے ہیں اپݨے یاراں دوستاں کول ملنے ہیں۔ اگر کوئی مل ڳیا تاں، نہ ملا تاں کلہا ولاگ اکثر بݨینا، کلہا ولاگ بݨا کے۔ قیصر لیلے دا کہیں اڄ تک پچھا نہیں تاں میں ݙسا نہیں بھئی، او اپݨے کم ہی مصروف ہوندے، میں اپݨے کم ہی مصروف ہوندا۔ تے کرکٹ دے حوالے نال تہاکوں میں ولاگ دے وچ ݙس چکا بھئی تیمور شاہ کے بھئی جن میرا ساہ بند تھیندا، میں ہلے نہ کھیݙ سڳدا۔ تاں بھئی اگر جیویں وی اوں ساکوں آکھا بھئی کرکٹ شروع کریندے پئے تاں میں تیکوں ݙسیساں۔ ہݨ میݙا موبائل چا چا کے میݙا ہݨ نا ٻولا ݙکھݨ ہی پئے ڳئے۔ تاں نا اے وی چیک کروینے ہیں بھئی کیا مسئلہ ہے، ولا ہک واری۔ تاں وینے ہیں، جیویں یار دوست ملدے ہیں، تہاکوں میں لازمی۔ فائنلی ویور اپݨی دکان دے اُتے آئے ٻیٹھے ہیں، لیکن ولاگ اوں ٹائم شام والا نہ بݨا سڳے، کیونکہ نا پتہ نہیں کوئی مسئلہ بݨا ہے، تھوڑا ایندے اُتے فٹریر دا مسئلہ ہے جگہ دے اُتے، او اتھاں ونڄݨا لازمی پئے ڳئے، کیونکہ اتھاں کھڑ ڳئے۔ تہاکوں میں کہیں ویساں ولاگ سارا بݨیساں، اپݨے تہاکوں سارے دوست احباب ملیساں، لیکن جنہاں تساں آہدے وے میݙے سارے یار دوست اتھاں ٻیٹھے، میں شہر ڳیا ودا ہمی۔ تاں او پتہ نہیں کوئی مسئلہ ہے، انہاں دی جگہ دا مسئلہ ہے تے ولا نا رولے رپے توں اڄ کل بڑا ݙر لڳدا ہے، ایں ݙر لڳدا ہے کہ یار بھئی نا رولا نہ پووے۔ تاں اڄ کل حالات ٹھیک نہیں، انہاں رولے رپاں توں بڑا اجتناب کریندے ہیں بھئی یار انہاں ڳالھیں توں نا پرہیز کرو۔ تاں بھئی بالکل اپݨی دکان دے اُتے ولاگ دا او کیتا میں۔ تاں اوں ویلے اپݨی بیک سائیڈ تے بالکل ولاگ بݨایا میں، لیکن ہݨ اپݨی دکان تے بالکل اندروں ٻہہ کے ولاگ بݨیندا ٻیٹھاں۔ بھئی دوست احباب جتنے ہی وے حالے تک میݙے چینل کوں سبسکرائب نہیں وے کیتے تاں پلیز جلیبی والے 2 کوں سبسکرائب، جلیبی والا فالو کریسو فیس بک تے، ٹک ٹاک تے وی فالو کریسو۔ اے میکوں ݙسیسو کہ بھئی نا، بھئی کیڑھی جاہ دا ولاگ بݨاؤں۔ لیکن تساں کمنٹ کریندے نہیں وے ولاگ واسطے تے میں ولا اتھائیں اپݨی دکان دے نال تے انوں تے انوں تے انوں بݨیندا کھڑاں۔ لیکن محبتاں ونڈیسو تاں محبتاں تہاݙے نال میں زیادہ مزید ودھیساں آندا۔ حالے تک کوئی یار دوست کونی جیکوں ولاگ دے وچ پاؤں، حالے تک ولاگ والا کوئی ایجھا سسٹم ہی نہیں آندا پیا بھئی کوئی چھوہر آوے، اوندے نال نہ کوئی سسٹم کروں۔ حالے تک سارے مصروف ہن۔ تاں جیویں بھئی سارے کٹھے تھیسن آندے تاں لازمی ولاگ بݨیساں آندا۔ کرکٹ دا حالے کوئی ولا ولا کرکٹ دا ناں نشان کرے نا۔ کرکٹ دے اُتے بہت سارے چھوہر ہوندن۔ ولاگ بڑا دلچسپ بݨ ویندے، او فقیر ودے ہن، اساں آپ نال رلے فقیر ودے ہیں۔ تاں ولاگ بڑا چنڳا بݨ ویندے۔ ادھا ساݙا شغل میلہ لڳ ویندے، ادھا نا انہاں دا فقیراں دا شغل میلہ لڳ ویندے۔ تاں او بڑی سیٹنگ بݨ ویندی ہے۔ تاں لیکن کل وی میں چکر لایا ہے، لیکن او نہیں ملے، ولاگ اتھاں نہیں بݨ آندا ہئی۔ تاں اللہ کرے او وی آ ویسن بہوں جلد۔ ولاگ دے بڑے سیٹ اپ بݨیسوں، سیٹنگ کریسوں آندے انشاءاللہ۔ تاں ملک انصر دا کوئی اتا پتہ کونی، کیونکہ اوکوں جمعے والے دی جݙݨ ہی چھٹی ہووے تاں میری دکان تے لازمی آندا ہے، لیکن او نہیں آ سڳا۔ اصل تے تھوڑی پرابلم ہے، تھوڑی صلح کیتی تے صلح دے وچ اوندے نال شودے دے پیسے بہوں چوکھے چوکھے لڳے۔ تاں اوندا کوئی 2500 روپیہ لوا آیا ہے۔ او ایں لوائے سے کہ صلح تھئی ہے تے قصور اوندا ہے۔ ایں وجہ توں نا اوندے پیسے لڳ چکے ہن۔ او ولا نا ہاں کوں لا ڳئے، او آکھے میݙے حالات بڑے تنگ ہن۔ او آکھے میں نا اپݨے کاروبار ہن کونا، تساں انوں دعوتاں توں دعوتاں، دعوتاں توں دعوتاں۔ میں آکھیا لالا اے جے غلطیاں نہ کیتیاں کر، آئندہ تے تیکوں کجھ نہ آکھسوں۔ تاں او ایں وجہ توں نہیں آیا۔ اساں نمبر ملیندے رہے، نمبر وی اوں نہیں چاتا۔ تاں بھئی جتنے دوست احباب ہوئے، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ ولاگ ساݙا تہاکوں پسند آندا ہووے تاں ولاگ ساݙے کوں لائک کرو، شیئر کرو، کمنٹ کرو، سوہݨے سوہݨے کمنٹ کریو۔ تاں انشاءاللہ ساݙے جذبہ ودھسی آندا۔ میکوں ڳالھ ہر ولاگ ہی میں ݙسیندا بھئی تہاݙا ہک ہتھ لڳݨا ہے۔ تاں ساݙی بڑی محنت ہوندی ہے۔ تاں جتنے دوست احباب ہیوے سارے ولاگ کوں شیئر کرو، لائک کرو، کمنٹ کرو، تے انشاءاللہ ملدے ہیں نویں ولاگ دے نال۔